معنيٰ ڄمڻو ئي نه آهي. ته به پتڪو کڻي ڏنائين. ۽ نڀاڳو وري بيوقوف ايڏو آهي وري جڏهن ڪراچي پنهنجي رڪارڊنگ تي پوڙهي هڪڙي هئي سو بوتل هجي ڳاڙهي اسٽنگون جيڪي نيون آيون سائين اهو پيئي وري رکي پيئي وري رکي سائين هن بيگي کي غصو چڙهي ويو بيگي کي غصو چڙهي ويو چئي بوتل جي به هڪ ڪلاڪ ٿي ويو اٿس سائين بيگي ڇا ڪيو ٿڪا کڻي گز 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 ڪري چئي پوء جي ائين بوتل پي پي چئي چئي پٽ بوتل ڪونهي ڏي مان ٿڪون پيو اڇلايان. صلاح هن جي ته مان به روز پيئندو آهيان چکي اچ. هي ويسي به ته آهي. هاڻي وچ جو پهريان بوتل چکي نه هئا ته پئسو ڪٿان جي تون معتبر ماڻهو. معتبر آهيان مان عينڪ لاهي ڏس. ڇا ۾ معتبر آهين مون کي ٻڌاء اڄ هيڏي ڏس منهنجون ٻه اکيون معنيٰ معتبر آهيان. مون کي ٻه اکيون ڪونهن. توکي آهن توکي عينڪ پاتل آ. عينڪ پاتل ڇا ۾ معتبر آهين اڄ ٻڌاء ڪا پنهنجي ڳالهه ٻڌاء. مان ايڏو معتبر آهيان. نه تون معنيٰ ڄمڻ کان پهريون ڇا ڪندي هئين. ڄمڻ کان پهريان امان جي پيٽ ۾ ستو پيو هوم. ستو پيو هئين ٻيو ڪم ئي ڪار ڪونه هئي. نه ڪڏهن ڪڏهن چرڪاٽ ڪندو هوم. صحيح ڪندو هئين. پنهنجو. مائٽن نالي وڃو. بابا بابا تون چپ ڪر بس. هي الائي ڪنهن جي مادي ڪتي ڇڙي آئي آ. وائي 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 اهو ڇا آهي؟ ڇڏ ڇڏ نه او با نه نه نه. چپ ڪري ويهه انگريزن جي ٿوڪ. تون معتبر ڇا ۾ آهين مون کي اهو ٻڌاء. مان معتبر ڇا ۾ ٻڌايان؟ ها. مان ايڏو معتبر آهيان ايڏو معتبر آهيان ايڏو معتبر آهيان. ڪيترو معتبر آهين ٻڌاء. مون کي لوسي ٿو لڳي يار. اڙي مان لوسي ناهيان. اڇا وري ٻي ڳالهه ايڏو بيوقوف يار توبه. هي سائين ڏاٺ ۾ سور پيس ڊاڪٽر ڏي ويو چيائين ڊاڪٽر صاحب ڏس ڏاٺ ۾ ڏس مون کي سور آ ڏاڍو ڪيڙو ته ڪونهي. ڊاڪٽر به وڏو لاهه ڏئي چيائين ڪيڙو توکي آهي پر جڳهه صحيح نٿو ڏسين. چرچا ٿو ڪرين. وري سائين وڻ تي چڙهي ويو. وڻ تي چڙهي ويو. وڻ تي چڙهيو همراهه جي ٻانهن ڀڄي پئي. ڊاڪٽر کي ڏسي چيائين بابا هن کي ڪيڙي واري دوا ڏي. چيائين سائين وڻ تي چڙهيو هاڻي ڪيڙي واري دوا. چيائين بابا اهو ڪيڙو ته هيو جنهن توکي وڻ تي چڙهيو. ڀائو کي ڪيڏو تجربو آ. اسان جو تمام بهترين بهترين آهي اسان جو بيگو هن لاء تاڙي وڄايو يار. هڪ زوردار تاڙي خوبصورت گانو هلائبا. آخري لاڏو آهي. آخري لاڏو.